حضرت موسيٰ عليه السلام فرمايو، يا الله! منهنجو جنت جو ساٿي ڪير آ؟ الله تعاليٰ فرمايو، فلان ڪاسائي، هي گوشت کپائڻ وارا جيڪي شهر ۾ سڄو ڏينهن گوشت کپائيندا آهن، کپائيندا آهن. ته الله موسيٰ عليه السلام هيڏا عجب ۾ اچي ويو، جنت جو دوست منهنجو ڪاسائي، ڏسان ته سهي ڪهڙا نيڪيء جا ڪم ٿو ڪري. الله تعاليٰ فرمايو، فلان شهر ۾ فلان جڳهه تي گوشت کپائيندي وڃ ديدار ڪري اچيس. هو جڏهن ويو. حضرت موسيٰ عليه السلام لڪي ڇپي ڏسي ٿو ته هو گوشت کپائي ٿو، ڪي اچن الله جي نالي وٺن، ڪن کي ڏي ٿو، ڪن کي خالي موٽائي ڇڏي ٿو. بهرحال ڪا به خاص نيڪي نظر نه آئي. پوء هن وٽ ويو، چيس اڄ مان تنهنجي گهر جو مهمان آهيان. چيائين مان ته خوش نصيب جو اڄ تون منهنجي گهر جو مهمان تون ٿي. ڪنهن جي گهر جا مهمان چور ٿيندا آهن، ڪنهن جا ڊاڪو ۽ ڪن جا قاتل، ڪن جا وڏيرا. ڪن جا وري خون ۽ قاتل چور اهي ٿيندا. مان خوش نصيب جو موج ۾ مان تون ٿيو آهين. ها وري ٿي ويس گهر جڏهن ماني واني پچائين ڀاڄي واڄي اهي سڀ ڪجهه تيار ڪري ڇڏيائين کير تيار ڪيائين هالي هالي ٻچا روئنس ٿا وڃي ٿو پهرين هڪڙي عورت آ او هيئن ستي پئي آ هڪڙي عورت هيئن ستي پئي آ وڃي ٿو ان کي ٽيڪ ڏئي اٿاري ٿو ته ان کي ٻچا روئن ٿا. بابا سان ماني اچي ٿو بيهو هالي مان پنهنجي ماء جي خدمت ڪري اچان. هالي ٻچن ٻچا روئن ٿا هالي انهن کي نٿو ڏي چوي ٿو هالي بيهه مان پنهنجي ماء جي خدمت ڪري اچان. جڏهن ان وڃي ٿو هڪڙي پراڻي عورت هيئن ستي پئي آ ان کي سهارو ڏئي اٿاري ٿو. جڏهن ان کي اٿاري ٿو ته مانيء جا ٽڪر وڃي پنهنجي هٿن سان ٿو کارائيس. پنهنجي هٿن سان ٿو کارائيس. ته ان کي جڏهن کارائي بس ڪيائين ته ان عورت ڪجهه زبان ۾ لفظ ڳالهايا، ان جو وات ٿورو چريو، ان ڪجهه لفظ ڳالهايا. حضرت موسيٰ صاحب فرمايو ته اهي لفظ مان ٻڌي نه سگهيس، مان ان کي عورت سڏيو ته اهي لفظ هيڏي ٿورو هيڏي ته اچجان، اها ڪير عورت آهي ۽ جيڪو توکي ڇا پئي چئي؟ چئي پيس ته هي منهنجي امان آهي. جڏهن کان خدمت ڪرڻ شروع ڪئي آ، اها ساڳئي ٻه جملا دعا جا ڏيندي آ، الله توکي مون سان ڪليم الله سان دعا، الله توکي مون سان ڪليم الله سان جنت ۾ ساٿي رکي. الله سائين توکي جو ساٿي جنت ۾ مون سان ڪليم الله سان رکي. جڏهن کان خدمت شروع ڪئي آ، روزانه ٻه جملا اهي دعا جا ڏيندي آ. پهريان ٻچا روئندا آهن، ان کي ماني ناهي کارائيندا، پهريان وڃي پنهنجي ماء جي خدمت ڪري ماني کارائي 80 90 سال جي ڪوڙاڙي عورت آهي، مان ان پنهنجي ماء آهي، ان کي مان ماني واني کارائيندو آهيان ۽ رات جو مان ان سان مان لاء ڪچهري ڪندو آهيان. جڏهن هن کي ننڊ نه ايندي ته مان ان سان گڏ ويهي ان سان امان لاء ڪچهري ڪندو آهيان. ته حضرت موسيٰ عليه السلام چيو، پٽ! مبارڪ هجي تنهنجي دعا قبول ٿي، امان موسيٰ ڪليم الله، الله مون کي موڪليو آهي. ته تنهنجي دعا قبول ٿئي، تون جنت ۾ منهنجو ساٿي.